ሰላም ፍትዋ ተኸታተልቲ ኤርትራ ሰላም ኮትከኑ በዓል ተስፋ የብሳኹም ዘለኹ ኣነ ክናሓኹም እየ ሎማዓንቲ ድማ ብሓዲ ፊደን ብሓዲሽ ርእስን ተመልሰኩም ኣለኹ ናይ ሎማዓንቲ ፊደና በኣር ብፍላይ ነቶም ኣብ ጀርመን ዘለኹም መጠንቀቕታ ወይ ከዓ ንኣካትኩም ኣገዳሲ ሓበርታ ስለ ዝኾነ እቶም ኣብ ኤሮጳ ዘለና እውን ብኩልና ተሰማዓናዮ ኣዝዩ ጠቃሚ ኮይኑ ዝስምዓኒ ኣብ ዝሓለፈ 3-4 ኣዋርሓት ኣብ ጀርመን ፍሉይ ምትላል ይካየድ ኣሎ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ጀርመን እውን ፖሊስ ጀርመን ይሕብርን የጠንቅቕን ኣሎ ሕጂ ነዚ ነገር እዚ ደይሰማዕኹሞ ደይፈለጥኩሞ ሰባት ከይትህልዎሞ መዚ ነገር እዚ ከይትታለሉ ስለ ዘለኹም ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ክሰርሓ ተገዲደ ንኣብነት እንድሕራ እንተርኢና ኣብዚ ጉግል ሰርች ንሕራ ተጌኩም ካብ በርሊን ክሳብ 30,000 ዩሮ ካብ ላይፕሲግን ክሳብ 20,000 ዩሮ እዚ ሕጂ ካብቶም ብዙሓት ውሑዳት ዝተታለሉ ዘቕርበልኩም ዘለኹ እየ እምበር ኣብ ጉግል ኣትኹም ኤሮፖል ኣንሮፊልኩም ሕ ተደሊኹም 1,000 ክመፃኩም እዩ ብዙሓት ሰባት ትረበሎምን ዘጋጠሞም ክመፅኹም እዮም ሕጂ እዚላት ናሰብ ካብ ዚ ነገር እዚ ከይታለልን ናባት ግዳይ ከይከውን ስለ ዘለኹ ሎማዓንቲ እዛ ቪድዮ እዚኣ ክስራሕለኩም ወሲነ ክሳብ መወዳእታ ክትከታተልኒ ብክብሪ ዕድመኩም ድሕርዛ ሓፃር መሰጋገር እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮና ብዛዕባ ዝምትላል ይኸውን ኣብ ጀርመን ከም ዘለኩኹም ኣብ ዝሓፈ 3-4 ወርሓት ብዙሓት ሰባት ተታይሎም ኣለው ቪድዮ ተሰሪሕሉ ብመልክዕ ቪድዮ ኣብ ዩቱብ ተሰሪሕሉ ኣሎ ብከመይ ከም ዝታለሉ ብከመይ ከም ዝታለልዎም ኣብ ጉግል እውን ፀብፀባት ቀሪቡ ኣሎ ሓበሬታት ይህብ ኣለው ሕጂ ኣነ ካብ ዝርኦ ኳኒ ሰሙናት ገይሩ ኣሎ ኣብ መዘከፍ ሰሙን ድሕራ ሰርች ሸጌኩም ናይ ግድንኩም ዓይነት ክትረኽቡ ሕጂ ኩሉ ግዜ ከዓ ሓበሬታት ንሕና ንጥፋት ንክውን ኣለና ፍላይ ዓይነት ነገራት ማለት እዩ ንሕና ካብቲ ሓበሬታን ካብቲ ከምዚ ዓይነት ነገራት ብዙሕ ኣተኩሮ ስለ ዘይንህበሉ ኣብ ሶሻል ሚድያ ምውዓልና ከም ነገራት ብዙሕ ይንብልና ሕጂ ግዳያት ከዓ ንኸውን ብዙሓት ሰባት ሕጂ ሰኣን ሓበሬታን ፍላጣ ክንደይ ኣብ ክሬዲት ካርድ ከ ኣብ ዕዳን ኣብ ገለ ዳኣተወ ዝተበል ኣላ ሕጂ ነዚ ነገራት እዚ ንምውጋድ እየ ሎማዓንቲ ዛ ቪድዮ እዚኣ ክሰራሐኩም ደልየ ማለት እዩ እቲ ጉዳይ ብከመይ ዘጋጥም ዘሎ መቸም ኤሮፖል ንዘይትፈጥዎ ኤሮፖል ማለት ናይ ኤሮፓ ፖሊስ ናይ ኤሮፓ ዛዕበየ ናይ ፖሊስ ትካል እዩ ሕጂ ቶም ዝብሉ ከዓኒ ክድብሉካ ከለዉ ካብኦም ካብ ንሕና ካብ ኤሮፖል ኢና ዝብሉካ ደው ኢሎም ንሕና ካብ ኤሮፖል ኢና ስለዚ ብስምካ ገበናት ተፈፂሙሉ ወይ ድማ ናትካ ዳታ ኣብ ሕማቅ መዓላ ውዒሉ ኣሎ ኣብ ገበን ተዋፊሩ ኣሎ ሕጂ ንስኻ ድኻ ናይ ኮንካን ክነረጋገፅ መጀመርታ እቲ ንሕና ሓተካ ሕቶ ብግቡእ መልሰልና ይብሉካ ሕጂ ንስኻ ከዓ ዋእሞ ካብ ኤሮፖል ዝኣክል ደብሎምለይ ትኽክል ክኸውን ኢልካ ስኻ ትጠራጠርካ ሕጂ እቲ ናትካ ዳታ መታን ንክወስዱ ስለምንታይ እዮም ዝብሉካ ስምካ ንገርና ብካ ስምካ ትነግሮም እቲ ትውልዲ ወርሒ ዓመተ ምህረት ማለት ይኽሉ ትነብረሉ ቦታን ቁፅሪ ገዛን ከይተረፈ ክህሉ ትነግሮም ሽዑ እንታይ ብልካ እዋ ትኽክል እዩ እቲ ንሕና ኣብዚ ሰብ ርኺብንዮ ዘለናን እቲ ናትካ ዳታ ኣብ ሕማቅ መዓላ ውዒሉ ዘሎን ንስኸን ባዕልካ ካ ይብሉካ ስለዚ ትኽክል ሰብና ደብናካ ዘለና ይብሉካ ካብኡ ድሓርካ ብተመሃሰብ እንታይ ብልካ ካብ ኣካውንትካ ክንዲ ዝሰል ትወስድ ካሎ ወይ ድማ ንክወስድ ኣካውንት ከምዚ ኣብ ሓደጋ ወዲቕሉናትናይ ሕሳብ ባንክካ ሕጂ እቲ ናይ ሕሳብ ባንክካ ከዓኒ ቁፅሪ ንገረና ይብልካ ንስኻ ከዓ ብትገረሰብ ከዓኒ እቲ ናይ ሕሳብ ናይ ኣካውንት ይነግሮም ብከምኡ እውን ትገንዘብ ናቱ ክወሰዶ ይኽእል እዩ ወይ ድማ እንታይ ይብልካ ነዚ ገበን እዚ ብስምካ ተፃሒፉ ዘሎካ ብስምካ ተመዝጊቡ ዘሎ ብስምካ ብዙሕ ነገራት ከምዚ ተገዚኡ ኣሎ ክንድምሶ ንሕራ ኮይና ክንማዓርዮ ንሕራ ኮይና ክንዲዝሰሊ ክትኸፍል ኣለካ ይብሉካ ሕጂ ትንሶም ዝሓትካ ወይ ብዝተፈላለዩ መጠን ክኸውን ይኽእል ንኣብነት ሕጂ 2,000 ድሓ 3,000 እንዳበሉ ዝተፈላለዩ ክኸውን ይኽእል እዩ ወይ ድማ ብሓንሳብ ብዙሕ ገንዘብን ክኸውን ይኽእል እዩ ሓደ ግዜ መታለልቲ እዮም ዝብሉ ብሓንሳብ 20,000 30,000 ይብልካ እዩ እንታይ ደኣ ሕጂ 2,000 ይብልካ ድሕሪ ሰሙን እንደገና ክንዲዝሽሕ ወስኪ ይብልካ እንዳበሉ እቲ ገንዘብ ተኣኪቡ ግን ልዕሊ 10,000 ብዙሕን ክኸውን ይኽእል እዩ ሕጂ ከምዚ ገይሮም ንዓኻ ከም ትኽፍል ይገብርካ እቲ ዳትካ ናትስኻ ከተኻ ትብል ካብ ኤሮፓ ፖሊስ ዝኣክል ትደውልንሲ ሞ ብስመይሲ ብዙሕ ገበን ተገይሩሎ ማለት እዩ ካብዚ ከዓ ነፃ ክኸውን እየ ካብ ገበን ነፃ ክኸውን ሰንደሊ ብዙሓት ሰባት ዘይገበና ነገር ሰንፈርሕ እቲ ገንዘብ ዝበልና እውን ከነመሓልፈሎም ንኽእል ኢና ሕጂ ከምዚ ዓይነት ንሕዳት ዘጋጠመ ክሳብ ንሕ ተሊኹም ብቐጥታ ምስ ዝምልክት ኣካል ክዘባርቡ ኣለኩም ንድሕዳ ካብ ከምዚ ተደዊልኩም መጀመርታ ብእንግሊሽ እዮም ዝውዕሉ ካ እዮም ተሓበታ ቢሆም ዘለኹ መጀመርታ ብእንግሊሽ እዮም ዝውዕሉካ እታ ቴሌፎን ምስ ተደወለካ እታ ቴሌፎን ንሕዳ ኣብኸልካ እንተዘይ ዓፂኻ እያ መጀመርታ ምስ ኮምፒተር ካ ትዕልል ድሕሪኡ ንድሕዳ እቲ ሕቶታት ዝሓተትካ ኮምፒተር ዝሓተትካ ንሕ ተመልስካ ይርሽዑ ናብ ትኽክል ሰብ የሰጋግረካ ማለት እዩ እቲ ሓበርታ ከምዘንብክዎ ሕጂ ከምዚ ዓይነት ነገራት ምስ ተደወለኩም መጀመርታ ክትገብሮ ዘለኩም እታ ቴሌፎን ኣብ ከለኹም ምዕፃው እያ ምክንያቱ ፖሊስ ንዓኻ ንሕዳ ተደሊካ
بجبن حرقها تترتيركا كان هاتك أب حما معلا وعند حمتوليو بيد يبدأ بسريدو بقصراي بقصراي حتى كذا اللو وناتو مزحت زي أبسط خابين هذا البوليسنا قصرا زبرنا نحرق خم وترتر نحرق أنتوليوم بيد يبدأ بسريدهم بأكل بيلم خم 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 زي قاتي ملا إلى ما حمد حتى زخون البوليس وين زخون البوليس بتنك هذا لكم زخون عند بوليس أب زخوني في أوروبا ما رأسن دي أب كل حجرات دوي لهم نزخون السبب ناي بحساب بنكي أحطنيم زخونه سبق خاطتني في كارلوني ولا احاتني مكا حجي زخونه احنا خا بوليس نامو هاكم زي سبات نامني نحسب اكونت خان غيرنا مزبلكا زخونه سب ولا ون حدا عرك خاون اب تليفون كا اي نغرني زخونه حساب حساب اكونت خول زي بصحف وكا باكل خون زلو حجي كفرحي تلعيلو كن سب كابتا حبرتا بزح تاع غاطم ولو نحرا خا زي فلت كن كفرحي تلعيلو ز نغرا ز بمول غبره يخلي حجي ن زغرا ز خان تقول زلكم لما انت زي دابير سرع زلكم مرادو اتوم حابرتها لعلينا ينبوي يوم وكاني حابرتها كهاتل يوم نلوم صعدو خير ترفقوا عند حدا هتلن دخين مسي نزلنا اثنا حبرت سب نزلنا اثنا سبسي بقليل لو هتلل يخيلي حجي زخنا عند حدا خم تزويلكم كتن قال زلكم زخنا سب ناتكم داتا اب اون اب تليفون كتنقر يبكم نا عند حجي خن نقرم من قبائنا داتا لو حجي عبر قصرة تجير لك دحرسهم نزبي كده مع التزي كل ولا كايموني اب تليفون هو دينا كباك على زيد لي قصر هات الله أب تليفون ترى تودو نعم نتحجى أبيو سنتر نعتري نعم يروباسي أبي صحفت دويلم سمكان تولد خان نروح لبطان نقول خم زحج نتاعي مجن ما تابي دبدأ بي تقصر هات قبل خا مع اسكم تولم ولا وصحون دويل كلام بعرف هذا دويل كلام وين نبي دويل خمسة لخات سلة تفلت وين تنقرم خا زحج تنقرم نتاعي كل جزية اتنات كا تولد عم تمرتن سمكان نروح لبادراشان يمبر نورا نجيب سنتر أونلاين نتى ولا بصحفت أونلاين نعتك أنا حساب أكاونت أي وهابني دوغنا سب لحد انت اليوم مناتك انا حساب اكاونت خا بيدبدابه صحيفك خا تسدد لهم وكا باكا كي كا تر يوم كات نغرو ما كوبي تو مالتي حجي كوم زعاي اساس زغاطمكم لحد انت اليوم كا تتدوي لكم قطا نتي اب كوا مزل بوليس كنت حبرو خمز لكم بوليس يوم يحبر لهم حبرنا يلوكم جات تدوي لكم لحد اني تناتكم اكاونت وين لحد خمز يغيرو بنت لي خا قطا مس بانكم كيدكم مس بانك زايكم ناتكم وحسكرو لكم تيناي حسابكم تناي بانك حسابكم مالتي مودا تاون او درس اخركم تاعو حتى بالخيم ماستر كارد حجزي اذا ولا سل ابزي بلو ويكاز كريدت كارد مالتي تلقي حازو نغات غزال تخلخا بسمكم وين كوم دعيت ماستر كارد كريدت كارد خفيتو له بالخيم حجزي ماستر كارد زخاني بسمكا كوم كندز غنزب وصي له بسمكا كندز غنزب كاني اما على وعيل له حجي كندز عدازي علىكا نزي عداز خسر ذلك نحرا خوينو خاوه ون زي نقدر زي تخفل لك استوسن النقرات تخفل لك هاي لهم كان عخا يقول يبلغ يعني يحب الرقم حجي صاخ أبك أمو بس ما يكون زي أكونت واتس يقول لك أنزب كم استجاز يقول لك أسرت فرح ناب نقدر زي تودق تخلقها حجي نز نقدر زي موجار كم زول كم زغوي نقدر نعكم زي تدويركم في لك أوروبا لنا ويك أكاب زي إنتربول من كلهم يخليهم كاب إنترناشنال بوليس دهرات تدويركم قطع تليفونك تعز ولكم تملو سلام يبلكم من تزاربوم يبلكم من أتخابي خذ البوليس من تحب رأيكم كمزلكم كاني زخون أنا حساب أكاونتون ما نفسب ك على تلفون كزاربو يبلكمن هلا ما عند فيدي نزيم السنيرو طقامي أقدر داسي كنا عند حرة عند حاسيكم نخال الصوات متانكم مهارلون كان ذكر عزم كنتم قاون شركة بلون كلابكم يفتو أب قطالي بخالي بدين بخير سنك سام تدخل سنين عم حوات تشاو